السلام علیکم منی گواراں، ماتاں، براتاں، سنگتاں۔ محبت، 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 پیار، دوستی۔ ما جب سے زندگی دنیا توکا مئے جنم بیتا، ما اے ہبرانا اشکنگے پیداکیں۔ لیکن ما کدی بھی یعنی جستے نا گہرائی توکا سوچ، اے ہبرانا مانا نہ سوچیں کہ گہرائی توکا تو اے لفظاں ما ادا تو کنیں۔ وپا اے لفظ انچے لفظاں نا، اشانی یک سحرے استے۔ یعنی انچو مئے یک انسان یک بایولوجیکل ضرورت بی کہ ما جب مارا شد گری تو مارا نانے ضرورت بی، صحیح ہے نا؟ تو مئے مختلف قسم یعنی جو استے نا بایولوجیکل ضروریات استاں۔ تو میڈیا بسمجھ یا مثالی روایت بسمجھ یا قصہ یا داستانانا بسمجھ، اے چیزانا مطلب اے لفظ بھی مئے واسطہ یک ضرورت بنائیتگاں۔ دگہ یک ہبرے ما شمارا گوشاں کہ اے لفظانی یک اہمیت تو استے اے دنیا توکا۔ چیا کہ حقیقت توکا بچار نا، جو انسان جو اصل توکا جو استے نا، آ جانور خصوصیات ایر کنتے، جو اصل بیسک انسان ہے۔ آئیے یعنی جو اینیمل انسٹنکٹ گوشنت انگلش توکا، یعنی آئیے توکا جانور بنیادی خصوصیات بیاں، مثال خوف، یعنی وتی سروائیول ءِ کوشش کاں، جانور بھی انسان بھی، یعنی ایون یک کمزوری پرندہ بھی استے نا، ہم مارا گندی تے فوراً ہما جاگہ چہ رو۔ اگر مثال یک دگہ یعنی چوپایا جانورے، آ شیرا گندی ہما ٹائم آ جاگہ چہ تچی۔ تو انچو انسان بھی یعنی جو گندی یعنی فرض کر یک مردم یا یک ہتھیارے تپنگے گونے تو ترا یہ چہ خوف بھی، اگر ترا یہ معلوم بھی کہ تئی جنگا پیداکے تو ہمودا چہ تچے، مطلب ڈیپینڈ کنتی ہر انسان وتی چشینا چہ۔ یا تو مقابلہ کنے تو منا مطلب آئیا یہ موقع نہ دیا کہ آ ترا آسانی سرا بجنتے۔ تو مثال شد گرگ، جب ترا شد بری جانوری یا بی بی، ہرند پرند چرند ہرچی بی بی، جب آئیا شد گری تو آ رو، مثال مختلف جگہانی توکا مثال وتی رزقا تلاش کنتے، دانا وانا وغیرہ وارتے۔ تو انچو انسان بھی مثال مئے شمئے دنیا سسٹم الگ ہے۔ پرانے دور ما انسان شکار کتا وارتگیں، صحیح ہے نا؟ رندا ما زراعت ذریعہ وارتگیں، یعنی ایگریکلچر کتا، کشت و کشار کتا۔ تو مطلب نی اے دوران توکا ما کار کنیں، مارا پیسہ ملی، ما رویں شاپ دکانا چے وتی سامانا گرے، وتی منا مطلب نان ورے۔ دگہ مارا مثالے چھتے لوٹی، پرانے دوران توکا چے بیتا کہ بھی انسانانا مثالے مختلف جنگلاتانی گھنا جنگلات بیتگا، ہمایانی توکا یعنی جو استے نا وتی انچے منا بسیرا کتا تاکہ گواتا چے، اورا چے، دگہ مختلف قسم موسمی حالاتا چے، یعنی فرض کر گرمیا چے، روچے تپشا چے وتارا محفوظ کنگے واسطہ یعنی آئیا کتا۔ تو انچو جانور بھی کنتے۔ نی انسان دگہ جانورے توکا دگہ چے فرق ہے؟ انسان دگہ جانورے توکا ہمے فرق ہے کہ انسان توکا ایموشنز ہستاں، یعنی کیفیت، فیلنگ، احساسات ہستاں انسان توکا۔ تو ہمے احساسات توکا محبت بھی یک احساس ہے انسان توکا۔ پہلا محبت یک تئی انچو یک انسٹنکٹ توکا شماری، آ جانور ہے دگہ تئی توکا مشترک ہے۔ مثالی اگر یک کچکے آ وتی چکاں چی محبت کن، یک پشی وتی چکاں چی محبت کن، یک کو بھی قسم جانوری وتی چکاں چی محبت کن۔ یعنی آئی ڈی این اے تھرو، یعنی آئی جو جینس ہستیں، آئی جو سیل یا خلیہ جو آئی ہستیں، آئی تھرو اللہ تعالیٰ یعنی انچی سسٹمے بنائے تا کہ جب یک مثال یک مردین جنینے، مثال آئینی لوگا یک اولادے پیدا بی تو دوئینانی آ اولاد یک جینیاتی تعلق آئی بنی۔ تو آئی مثال ہر حالت توکا، صحیح ہے نا؟ انی مثال ہے تو دنیا یک خوبصورت ترین جو مردم ڈیفینیشن دیاں خوبصورتی ہے، صحیح ہے نا؟ تو دنیا خوبصورت ترین چک کے بیار، لیکن منی سیاہیں چک بھی ما گوشاں یہ سجینا چی یعنی جو استے خوبصورت دنیا چک کے۔ چیا کہ یک جینیاتی تعلق ہستیں، نی منی جو پوری زندگی ہمیں بھی کہ ما اشیا پروٹیکٹ بکنا، اشیا من خوراک خیال ایر بکنا، اشیا سردی گرمیا چی بچائنا۔ نی انچو شما چارتا نا کہ مات یعنی ہما چک بھی مطلب مات آئی واسطہ چنچو تکلیف برداشت کنتے۔ یکے تو آئی کیری کنتے، مانا 9 منتھ وتی جسم توکا آئی بھی 9 منتھ آئی زیری۔ جب آ پیدا بھی تو آئی مثال شپ روچ آئی واسطہ، آئی بیماری سیماریانا، آئی شدا، آئی مثال ڈائپر وغیرہ ہر چیزی آئی واسطہ کنتے۔ تو یہ ایموشن ہے۔ نی جب ما کمو یہ سرکلا چی ڈنا کائیں، یعنی وتی سرکلا چی ڈنا کائیں، تو رندا بھی محبت یک چشن بیان۔ نی محبت آ نظریہ چو پیدا بیان، آ محبت تئی فیلنگ چو پیدا بیان۔ تو لازمی یک دنیا توکا کائے، یک معاشرہ سماجی توکا یعنی تئی جنم بھی۔ آ سماج توکا مختلف قسم کہانی، قصہ الگیان، قصیانی توکا تئی مذہب بھی ہستے۔ فرض کر تو یک مخصوص مذہب چے تعلق کنے، نی آ بچپنا چی بغیر یعنی تئی جوانی تک ترا ہما مذہبی پیشوایانی گوما تئی ملاقات بھی یا تو آئینا عشق کنے تو ترا وتی مذہب بارے توکا یک یعنی یک اٹیچمنٹ ہی تئی آ بنی رہو۔ آ اٹیچمنٹ آ چی بھی آ لیئر ہی جو تو وتی سرا وت چاڑی نہیں نا۔ مطلب آ معاشرہ، آ سماج، آ ماحول تری سرا آ لیئر چاڑی نہیں۔ مذہب بیتے تئی۔ نی مطلب یک گپا تئی بیتے کہ مثال تو کجام، مثال قوم قبیلہ، بلکہ پہلا تئی قوم قبیلہ کہتے کہ بھئی ما فلانے، ما بلوچی، ہمیں ما ملازئی بلوچی ہاں۔ صحیح ہے نا؟ تو یک محبتی تو ایز اے ہول بلوچ یا ایز اے ہول سندھی یا پنجابی کو بھی تو مطلب سسٹم آ چی تعلق ہے۔ دومی بھی نی ہما جو سسٹم مزنے جو بنتا، آئیے توکا بھی کہ تو بھی مطلب فرض کر ما ملازئی ہاں۔ صحیح ہے نا؟ نی ملازئی ہے گما فطری طور پر یک مثال یک دگہ بلوچی بھی شاید آئیے چی زیادہ منا ملازئی زیادہ منا اٹریکٹ کنتے۔ صحیح نا؟ یہ فطری ہاں۔ صحیح ہے نا؟ مطلب اگر ہمیں حساب ہے توکا ایز اے ہول گڑا منا پورے بلوچ قوم، واپا پورے بلوچ کو، بلوچستان جو آئیے توکا نندوکے ہما مردم جو بلوچستان چی محبت کنا، چاہے آئینی بلوچی زبان یا قوم چی تعلق بھی مبیتے۔ صحیح ہے نا؟ اے یک محبت تئی پیدا کنتے، ہما چیزے توکا یک پیارے پیدا کنتے، ترا آئیے گما انس بھی تو آئیے اشکنگے واسطہ بھی راضی بے۔ صحیح ہے نا؟ انچو ما ٹویٹر سرا رویں، اگر مثال ما سندھا نشتگاں یا منی مادری زبان بلوچی ہے، صحیح ہے نا؟ مات پتانی تعلق اگر بلوچستان آ چی اگر پت پیرکانی ہستے تو ٹویٹر سرا ما جو اسپیس الگیاں بلوچی یا بلوچستان بارے آ گپ بے گئے یا سندھ بارے آ گپ بے گئے تو ما آئیے سرا آٹومیٹکلی میں دل گوشی کہ ما اش بکنے کہ انگو چے گپ بے گئے۔ تو ہمیں حساب توکا یعنی جو ہستی نا ایز اے ہول رندا تئی یک ملکی بھی سیدھا برے، مطلب نی دگہ قسم نظریہ ہے ما نی بل کو کس کئے محرومی کئے نہیں، ما یک ہول گپے کنگے محبت ہے۔ فرض کر ما پاکستان توکا نشتگیں، ہمیں بلوچ ایران بھی نشتا، ہمیں پاکستان بھی نشتا، ہمیں یو اے ای بھی نشتا، عمان بھی نشتا جو ہمودے وطنی ہے۔ نی ایز اے ہول آ وپا عمانی جو ہستی نا عمان وتی وطنی آئی ہے۔ تو ایز اے ہول آئیے عمان گما یک محبتی تری۔ صحیح ہے نا؟ تو انچو تو اگر انگا بھی دیما بڑھے تو وپا تو بر صغیر چشینانی سرا کائے، یعنی کنٹیننٹانی سرا کائے، مانا جو ہستے بر اعظمانی سرا، بر اعظمانی سرا بھی ما ایشین ہیں۔ تو ایشیا یک یورپ مردما چی ایشین، ایشیا میں واسطہ قریب بھی۔ آنگورے سیاسی حالات یعنی ما فرض کر اگر پاکستان نشتگیں تو مئے یعنی انٹرسٹ یعنی بنگلہ دیش ءَ چہ بہ بی، مئے انٹرسٹ یعنی جو استیں انڈیا ءَ چہ بہ بی، سری لنکا، نیپال ءَ چہ بہ بیتیں، مثال جو ہرچی مئے خطہ ءِ توکا نشتگاں، انچو جو مڈل ایسٹ ءِ توکا عرب نشتگاں، تو آیانی آ مسلمان تو استاں، لیکن آیانی عرب لیگ بھی استیں وتی، صحیح نا، آیانی مڈل ایسٹ ءِ چشینے سرا بھی آیانا وتی معنی تنظیم بنائینتگاں، انچو یورپین یونین بنتا، یورپ ءِ کنٹریانا وتی چشین کا، تو مردم ءِ کرا یعنی جو استیں نا، مطلب بھی گڑا ایز اے ہول واپا تو مذہب واپا انچی چیزے کوئی طرح پورے عالمی طور پر مردمانی ما ملائینی۔ یک محبتی تو اے بیس ءِ سرا بھی۔ نی ما کائیں کہ اے دنیا ءِ توکا جو عام محبت، عام پیارے لفظ ما اشکنیں، حقیقت ءِ توکا محبت یک ایموشن ہے، یک جذبہ ہے۔ یعنی کسی ءِ شکل چہرے ءَ چے، کسی ءِ چماں چے، کسی ءِ کو ادایا چے، کسی ءِ کندگا چے، کسی ءِ گپاں چے، یعنی اے تئی ہما مردم ءِ گوما یک اٹیچمنٹ پیدا بھی۔ صحیح ہے نا؟ لیکن حقیقت ءِ توکا بچارے نا، جو بیسک مردم ءِ جو محبت ءِ جو اصول استاں، آ بیسک اصول، تو بیسک اصولانی وجہ تئی محبت یعنی یک عرصہ دراز تک یعنی لانگ ٹرم بیت کاں۔ لیکن کچھ انچیں محبت استاں جو دنیاوی محبت آئے نا، ما گوشے جو مردمانی ما محبت بھی۔ حقیقت ءِ توکا انسان جو استے نا، فرض کر یعنی تو یک جنکے ئے، تو یک بچکے ءَ گوما محبت کنگا یا تو بچکے، ترا جنکے ذریعہ منا کرش پیدا بی، تو آئی آ کرش آستے آستے تئی یک ڈیزائر بنی رہو۔ یعنی محبت ءِ جو ما دومی ٹرم ءَ دے گیا نا، بارکی ءِ توکا آ ڈیزائر ءِ توکا شمار بی۔ یعنی فرض کر تو یکے دیتے، یک مردمے دیتے، ترا شر لگے یا کو بھی حساب ءِ توکا، یعنی شر لگے مطلب مختلف ڈیفینیشن ءَ۔ لاتیا مثالے جو استے نا، براؤن کلر ءِ مردم شر لگنتے، صحیح ہے نا؟ لاتیانا مردم لاتی مانا مثال ایک کلر ءِ سرا محبت کنتے کہ بھئی یہ باز اسپیتی جنکے یا بچکے۔ لاتی مردم چہرہ نقش نگاران سرا محبت کنتے، لاتی مردم ابرانی سرا محبت کنتے، لاتی مردم چمانی سرا محبت کنتے، لاتی مردم پرسنلٹی سرا محبت کنتے کہ یار یہ مردم ہرچی ہے لیکن یہ چے پرسنلٹی ہے، یہ اورا چی ہے، صحیح ہے نا؟ تو انچو محبت ءِ معیار بنتے، لیکن حقیقت ءِ توکا جو استی نا، یہ چیز بیگ آسان ہے۔ لیکن لانگ ٹرم ءِ توکا، یعنی فرض سپوز ما گوشاں، یعنی فرض کر تو کو پارٹی ءَ فالو کنگا، نی آ پارٹی ءِ مردماں چے، مطلب تو یک چیزے نوٹ کتا، مطلب جو بھی سیلیبریٹی بنتے یا جو مثالی لیڈر بنتے، مزنیں مردم، یا آ وتی مردمانا یک حد تک وتی کلوز کننتے۔ بلی ہمینچو کلوزیں مردم بی، لیکن آئی ءَ زیادہ کلوز نہ کننتے۔ آئی ءِ وجہ چی بی؟ آئی ءِ وجہ ہمے بی کہ آ نہ چاہیا کہ مئے پورے پرسنلٹی ءَ چہ اے مردم واقف بی۔ چیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ما پہلا بھی یک وتی کلپ ءِ ویڈیو ءِ توکا ما بیان کتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گوشتا کہ مردماں جب تک تو 3 روچ مردم ایک من وقت نہ گزارے، سفر نہ کنے، تو آئی اصل پرسنلٹی ءَ چہ واقف نہ بی، آئی اصل شخصیت تئی دیما نہ تے۔ صحیح ہے نا؟ انی ما محمد سفر ہاں، صحیح ہے نا؟ نی منی گما ہرچ مردمی ہے، نی ما ہر جاگہ رواں، سپوز ما ہمودا ہما ماحول ءِ حساب ءِ توکا وتی یک کورے وتی سرا چاڑیناں کہ بھئی انگو منا چے گوشگی ہے، چے نہ گوشگی ہے۔ لیکن ہرچ مردمے یک کمرہ ءِ توکا، یک جاگہے ءَ منی گوما سفر کاں، چار پنچ روچ منی گوما نندی، نی آئی ءَ خبر پڑی کہ سفر ءِ توکا کجام چیز شر آں، کجام خراب آں۔ ہمیشی ءَ تو نوٹ کتا کہ مردم یعنی جو استی نا، اسپیشلی جو اجکل ءِ دور ءِ توکا جو بالی ووڈ ءِ موویانا جو استی نا، مئے واسطہ انچو محبت بھی انچو کتا، جو مثالے مارا انچو نان ءِ ضرورت ہے، انچو محبت ءِ بھی ضرورت ہے۔ تو مطلب، لیکن چی بھی آ محبت ءِ عمر باز کم بھی۔ تو او منی گوشگ ءِ مقصد اشا، ما واپا ہما چشینے سرا، بیسک ءِ سرا کایاں کہ محبت پہلا تئی اٹریکشن بھی، کرش بھی کسی ءِ سرا، تو کسی ءَ چارے، ہمیں سجی ما خصوصیات بیان کتا، کو بھی خصوصیاتی پسند ات۔ آئی ءَ چہ رند چی بھی کہ آئی ءَ چہ رند تئی ڈیزائر پیدا بھی، خواہش۔ انچو یک چیزے استے، فرض کر تو یک مثالے لوگے دیتے، ترا باز خوبصورت لگے اے لوگ۔ تو قدرتی چاہی حالات میں بھی تو چوشے لوگ بنائیت بھی مکنے، تو گت بھی نکنے یا گاڑی یا چیزے، لیکن تئی یک خواہشے ضرور پیدا بھی کہ یار کاش کہ منی کرا اے بھی بیتے نا۔ نی ہمیں حساب ءِ توکا مردمے توکا ڈیزائر پیدا بھی۔ نی آ ڈیزائر ہمینچو بڑھان بھی، آ خواہش ہمینچو بڑھان بھی، تو ہمینچو آ محبت ءِ توکا شدت پیدا بھی۔ اگر یک انتہا چی زیادہ، یعنی یک لمٹ چی زیادہ اگر آ ڈیزائر بڑھی، شدت پیدا بھی، تو آئی ءَ ما عشق گوشے، جنون عشق گوشے۔ انچو انچیں مردماں جو مذہبی طور پر یعنی محمد صلی اللہ علیہ وسلم ءِ منا قصیانا عشق کنا، محمد صلی اللہ علیہ وسلم ءِ کردارا عشق کننتے، آئی ءِ سیرتا واننتے، تو آئی ءَ چہ رند منا ما دیتگاں کہ آ مردم یعنی بس نشتگاں سجے روچ درود وانا، یعنی مطلب آئی شپ روچ وابانی توکا بھی مدینہ نظر کئے، آ یعنی مثالی آئی ءِ توکا یک عشقی ءِ توکا فقیر تر۔ لہتے مردم یعنی اللہ تعالی ءِ کرا پجگ چاہنتے۔ صحیح ہے نا؟ نی شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ تعالی علیہ، مطلب سندھ ءِ مشہور شاعر ہے۔ صحیح ہے نا؟ تو یک صوفی شاعر ہے۔ تو آئی ءَ یعنی ما داستان انچو اش کنیں کہ آئی ءَ جب استاد ءِ کرا شو، استاد ءَ یعنی جو استیں نا آئی ءَ وانت، منا مردم گوشنتی کہ آئی ءَ الف ونت، آئی ءَ چہ رندا تتک شو۔ نی سجے منا جو استیں نا ایشی ءِ پشتا شتا بھی کجا اے شت ہمدا جو انچو کوہانی چشین بیانتے نا، کسانی کوہ بیانتے، آنگو ریکانی انچے کسانی کوہ، کوہ نمونہ منا بھٹ گوشنتے آئینا۔ تو ہمودا بھٹے سرا شو۔ بھٹے سرا شو ہمودا نشت۔ تو ایشی ءَ گتے آرتے بھی تو چے کنگئے بھئی، تو برو اسکول ءَ مدرسہ ءَ، تو انگو چیا تتکے اتکے؟ گوشی انا منا بس اللہ لوٹی۔ ما اللہ ءِ لفظ ونتا نی منا مطلب اللہ تک پجگی، اللہ منا سمجھگی، اللہ منا چارگی۔ صحیح ہے نا؟ تو آ وتی عشق ءِ توکا شو، لیکن بہرحال آئی ءَ آرتے لوگا تو رندا ہمی عشق ءَ ہمینچو پروان بھی تو آئی ءَ یعنی مختلف قسم ءِ شاعری بھی کو۔ یعنی مثال یک سندھی شاعری آئی ءِ کلام ہے کہ جو مطلب یک صوفی شاعری، جیتون بھیت بھائیں سے آیتون آئن، نیو من لائیں بھریا سندے پار ڈے۔ یعنی جو گوشی تو ہرچی منا جو استیں شاعری منی سمجھے آ آیتاں، اللہ ءِ آیتاں، یعنی مطلب اگر تو ایشی ءَ وتی دل ءَ دگہ منا جنے تو تئی منا بیڑا ہی پار ہے، سمجھو تئی کشتی پار ہے۔ تو ہمے حساب ءِ توکا یعنی ما شما منصور دیتا، انا الحق، انا الحق کتا، یعنی آئی ءَ یعنی کجا پجتا۔ حضرت بلال دیتا جو آئی ءَ نبی پاک صلی اللہ علیہ وسلم عشق محبت بیتا تو آئی ءَ منا کوڑا وارتا، اے وارتا، غلامی بیتا، آئی ءَ باز یعنی تشدد برداشت کتا، لیکن محمد صلی اللہ علیہ وسلم ءِ لفظ یا آئی ءِ عشق ءِ محبت ءِ داستان آئی ءِ زبانانی سرا بیتگے۔ تو انچو تو دنیا توکا یعنی ہمدا یعنی کئیوں داستان تو عشق کنے، صحیح ہے نا؟ شاہ مرید و ہانی ءِ داستانا بھی تو عشق کنے، تو مختلف قسم ءِ داستان عشق کنے، سسی پنو، لیلا مجنو ءِ بھی داستانا تو عشق کنے۔ اے چی بیتا ڈیزائر جب حدا چہ زیادہ بڑھتا تو آئی ءَ عشق ءِ مقام، آئی ءَ عشق ءِ مقام حاصل کتا، اے مزنیں مقام ہے۔ نی ما کایاں گوں جو استیں نا، اے عام دور ءِ، عام وقت ءِ محبت دگہ عشق ءِ طرفا۔ نی عام وقت ءِ محبت دگہ عشق چی ہے؟ عام وقت ءِ خواہش پیدا بیت، ڈیزائر پیدا بیت، جنکے سپوز، ما بچکانی حساب ءِ توکا گپ کناں، چلو۔ یعنی ما بچکیاں، ما کو جنکے دیت منا وش لگے، کو بھی حساب ءِ توکا، کو بھی اینگل ءِ توکا منا وش لگے۔ صحیح ہے؟ تو ما یہ خواہش منی پیدا بیت، خواہش پیدا بیت تو ما، مطلب، منا کسی دوست کاں کہ بھئی، ہاں، سفر، چی مسئلہ ہے مرچا تو بالکل، یعنی، مطلب، شاعری کن گئے، مرچا تو تئی ذہن بالکل چشینے یا تو موبائل ءِ سرا لگے گئے، تئی دماغ سوچ گئے، چی ہے؟ تو ما گوشاں، یار، منا فلانا مردم ءَ محبت ہے۔ صحیح ہے نا؟ نی بی چی؟ اگر آ ترا نہ ملے تو اے محبت یک ادھورا خواہشانے، یک منا انچیں خواہشے جو تئی پورا نہ بیتا۔ ہمائی صورت ءِ توکا تئی دل ءِ توکا رہ جی رو۔ صحیح ہے نا؟ نی تو بلی تو رندا تو 50 بھی سیر کنے یا مختلف جنینانی گوما تئی ملاقات بھی، مختلف قسم آئی ءَ چی خوبصورت کے، لیکن ہما ادھورا خواہش، ہما منا نامکمل ہے، یعنی جو استی نا یک نیم بندئی خواہش جو تئی یک بیتا، تئی چاہت بیتا، حال رہ جی روے تو ہمیں پورے عمر تک ہمیں گوشے کہ یار ما فلانا مردم منا محبت بیتا۔ نی فرض کن اگر ہما مردم ترا ملی، تئی خواہش پیدا بیت ترا ملے۔ تو یقین کنے، یہ دنیاوی جو تعلق ءِ ذریعہ محبت بی، جو چہرے ءِ ذریعہ، شکل ءِ ذریعہ، اشانی عمر یک سالی ءَ چہ زیادہ نیست۔ یقین کنے منی، یعنی ہما مردم منی اے چشینا اش بھی کنگیاں، آ بلی گوشنتے، آ وتی گما اگر ضد کناں گوشاں، انا مارا بھی انگا بھی محبت استے، اے استے۔ ہو، یک صورت استے، یک صورت اے استے کہ گڑا آ چیزا جو مردم، جو شعور والا مردماں، شریں مردماں، آئینا سوچتا کہ اوکے، منی چاچ بیتا، ما دیما بڑتگوں، ما اے جنکے گما سیر کتا، یا جنک گوشی ما دیما بڑتگوں، ما اے بچکے گما سیر کتا، نی منا اشی جو، ما اشی گما زندگی گزارتا، نی مختلف قسم مسئلہ منی دیما اتکگاں۔ معاشی مسئلہ بھی منی دیمے توکا اتکگاں، یعنی اشی توکا انچیں کچھ خرابی عادت بیتگاں جو پہلا منا محسوس نہ بیتا۔ پہلا تو ما واٹس ایپ سرا چیٹ کتا، یک مثالے، یا پہلا ما مثالے گلی توکا نشتا، یا پرانے دورا ما خط را داتا۔ یک مثالے مردم مختلف قسم توکا وتی محبت ملاپ کنتے، یا زیادہ زیادہ کو جاگے ارینج کتا، پارک وارک یا ملاقات کتا، گھنٹی یا ما ہبر کتا۔ صحیح ہے نا؟ نی تو مطلب انی جب بھی منی زندگی توکا اتکا یار، منا اے پہلو ایشی معلوم نہ بیتگاں۔ نی ہما پہلو جو استے نا، آستے آستے جو ہما شدت تئی خواہش بیتا نا، تو آئی خواہش بالکل تئی ڈم کنان بیاں۔ ایشی مثال ما ہمیں دیاں کہ اگر تئی کرا، مارا یاد ہے کہ جب یک دور بیتا، میں کرا، مطلب منی کرا سائیکل بھی نہ بیتا، تو سائیکل منی یک مزنیں خواہش بیتا کہ یار سائیکل بس بملی، منی دنیا باری چے بنی۔ جب سائیکل ملتا، کچھ عرصے آ چہ رند ما بیزار بیتگیں۔ رندا بائیک ءِ خواہش، گاڑی ءِ خواہش، گاڑی ءَ چہ بھی بیزار۔ صحیح ہے نا؟ جب جاب لیس تو بے تو گوشے بس منا روزگار ملے، منا جاب بھی ملے، منی کرا پیسہ باری چے بھی رہو، منی سجی سوچ پریشانی ختم بیاں۔ جب تئی کرا جاب ملی نا تو گوشے یار یہ پگار کم ہے، اشی تو منی یہ مسئلہ پورا نہ بیاں۔ تو ہمشی تو یہ چیز جو استا نا، یہ خواہشاں، نی مردم ءِ توکا اگر اے چیز پیدا بی نا، تو مردم اگر حقیقت پسندی ءِ سرا ایشانی تجزیہ بکن نا، تو کچھ منا آ چوٹ ورگا چہ پہلا یا وتارا غمگین کنگا، جی آئی فیلنگس آں، ایموشن آں، حقیقت ءِ توکا ترا یک چیزے نہ مل لگائے نا، نی تو آئی ءِ بارے وتی ایموشنز پیدا کنے۔ نی اگر ترا ملے تو آئی گما کمیونیکیشن کنگا، آئی گما ملاقات ڈیٹ کنگا، آئی گما اے کنگا، نی ترا مزہ پیدا کہ کچھ عرصے تک۔ نی جب آ تئی پورے عمرے واسطہ تئی سرا یعنی بندگ بی نا، گڑا تو رندا گوشے کہ یار بھائی چی بیت نی تو بھائی اے جنک وا منا تنگ کنگئے۔ صحیح نا، تئی ہر قسم خواہش بی تو آئی چوئے، تو آئی مثالے تئی دل گوشی ما آئی کس کنا تو آئی کس بھی کنے، ہر چیزے بھی سمجھو تئی۔ جب ہر چیزے بھی آستے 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 ٹیم رواں، ہما اٹریکشن ختم بیان بیانتے، نی تئی دیما ہمیں مسئلہ کایاں کہ یار نی مطلب اے لی لوگ چوں الی، نی ما وتی پروگریس چو بکنا، اے بکنا، رندا ترا شاید لگی کہ یار ما وتی پروگریس ءِ طرف توجہ نہ داتا، ما اے جنک ءِ پشتا یا جنک گوشی ما بچک ءِ پشتا وتی زندگی تباہ کتا۔ تو دوستو، لیکن اشی باوجود یعنی جو استی نا، یک معاشرتی طور پر محبت بیگ لوٹی۔ صحیح ہے نا؟ نی محبت و پہ انچیں چیزے نا، محبت، پیار، اعتماد، ٹرسٹ، اے سجی چیز انسان زندگی توکا بیگ لوٹاں۔ جب اگر اے زندگی توکا نیا تو مطلب تئی زندگی ادھوریں۔ صحیح نا؟ انسان توکا یعنی منا انسان رومانٹک بہ بی، انسان و پہ حقیقت توکا جو استی نا، اگر جو سیاݨے مردم استاں، جو مثالے بردبارے مردم استاں، جو میچور مردم استاں، اگر آئینی ہمیں کیفیت بھی کہے نا، آ جب سمجھائیں، اس چیز آئینی سمجھا کہے کہ یار یہ کرش بیتا، صحیح ہے، یہ کرش بیتا، یک ڈیزائر بیتا، انچو یک چیزانی واسطہ بھی۔ نی منی کرا استے، لیکن منا جو استی نا، یہ چیزا پروف کنگا، ورنہ دنیا محبت کنگا یل دنتے۔ صحیح نا، گڑا آ سمجھوتا کنتے، وپا جو دوئیں پارٹی، یعنی جنک یا بچک، دوئیں نا، یعنی جو استی نا، یہ چیزا بیلنس کنگی ہیں۔ وتارا یعنی لاتے مردم میں نا سیر میں کمو دل پرشی نی وپا، مطلب آ وتی میک اپ دگہ سنگار کنگا جنک یل داں۔ پہلا تو ہمیں کوشش کاں کہ یار یہ مردم منی نظر پہ پڑی تو ما آئیا وی آئی پی نظر میں آیا، باز وش نظر لگاں آئیا۔ صحیح نا، بارے مرد آئیا چے حساب توکا یا مردین جو آئیا چے ادائے سرا پیار کنگے، لیکن جنک ہمیں کوشش کی ما مکمل سنگار بکنا آئیا، مرد بھی گوشی کہ اوکے، ما وتی کریم وریم بکنا، وتارا چمکائنا برواں کمو۔ صحیح نا، وتارا ڈیسنٹ بکنا، دپا ما اچھے طریقے سے پیسٹ بکنا تاکہ جو استے نا جنکا بدبوئی میں۔ لیکن جب اور بیاں سال دو سال گزری تو جنین بھی جو استے لاتی جنین وتارا بالکل یل دینتے۔ آئینی دلچسپی ختم بھی کہ کیا پیش دارگی ہے۔ یہ صورت توکا جب اگر آ کدی کدی اگر یہ میک اپ کنا یا یہ کنا وتارا سنگار نا، گڑا مردے دلے توکا ڈاؤٹ پیدا بھی۔ مرد گوشی کہ یار مطلب ہما ٹائم تو یہ تیار بیتا، نی کچھ عرصہ بہ گئے، منی دیما تو یہ ہچ نہ کن گئے۔ نی ایشی اچانک منا مطلب چے بیتا کہ یہ مثال سار سنگار کن گئے۔ گڑا ڈاؤٹ ہے، چاہے آپ بزگ انچو سیریا رو گئے جنینیا پیش دار کے واسطہ کہ سیدھا بری جنین جنینا نا زیادہ پیش داری ہوتی منا چشینا نا۔ جنینا ما ہمیں نوٹ کتا جو جنین بھی انتے نا، یہ مردینا چی زیادہ وتی گدانا، وتی چیزانی میں 50 جنین جمایا۔ نی آئیا بھی خبر پڑی کہ یار یہ ہما پرانا والا سیرا جو گورا کتگی ہما جوڑا نہیں، یہ نوکے جوڑے کتگی، جامع کلاتا چی نوکے ڈیزائن کتگی، ایک مثال ہے گپے۔ تو ہمے حساب ءِ توکا یعنی ہما ٹائم ءَ سیاݨائی ہمیش ایں کہ جنین وتارا اپ ٹو ڈیٹ بکن، دگہ مردم بپٹی کہ یار ما انگا بھی وتی ہما محبت، ہما چاہت ءَ برقرار رکھنے واسطہ ما یک دگری واسطہ چے کت کنیں۔ تو یقین کنے جنین یا مردین اگر آ مثال کمو میچور آں، بازی انچیں چیز ہستاں جو آیانی محبت جو ہستی نا، آ بڑان بھی کنتیں وقت ءِ گوما گوما۔ صحیح ہے نا؟ آیانی چیا کہ آئی ءَ وپا یہ شعور کہتے کہ یار آخری ءَ جب منی چک اولاد بھی مزن بینتی، آیانی وتی سیر بھی آ وتی جنینانی کمریان توکا بینتی، تو ما انگو تنا بیاں، منی یہ بڈا بڈی ما جو ہستی نا وتی زندگی ءَ من گزارینیں۔ ما اے بھی نوٹ کتا کہ مثال تو نوٹ کا کہ آخری ءَ جو بڈا بڈی بینتے نا، جب بچہ اگر خدا نخواستہ بڈا شو یا بڈی شو نا، دومی مردم بھی جلدی رو آئی ءَ چہ رند اے دنیا ءَ چہ، کہ آئی ءِ واسطہ دنیا بے سود تری۔ اج کل توکا چیے ما نوجوان چے کننتے، نوجوان رواں بھئی، مطلب لاتے جو فرض شناس نوجوان بیاں، کمو باز احساس بھی، مالی چیز تو پورا کنا، علاج بھی کنائے نا وتی مات پتے، لیکن جو آئی ءَ وقت نہ دیاں۔ اگر کدی کدی آ مطلب وتی دل ءِ توکا ہمت کننتے، رواں نیم گھنٹہ ننداں، انگو آنگو پادی بھی پرنکت کے، کونچے گپے کتے، تو آئی سمجھا کہ ما مزنیں احسانے کو۔ حالانکہ نیم گھنٹہ ضرورت نہیں، آئی ءَ کم سے کم یعنی پورا ٹائم لوٹی مردمی ءَ گما، آ بھی انسانی انگا آئی ءِ توکا ساہ استے، آ بلی پیر یا زندگی انگا، آئی ءَ منا جو استی نا لوٹی کہ آئی ءَ گما کسی گپ بکاں، آئی ءَ گما وتی میٹرانا کسی چشین بکانی، بچک ہرچے کنگے، پت دوست کن، ابا تو چے کنگے؟ نی آ گوشی، او ابا ما کنگے نا، اوکے، صحیح ہے، ما رندا تئی ما گپ کنا۔ چیا پت جوان ہمیں سمجھے یار، ابا ہمیں پرانے سوچے مردم ہیں، نی ما اے بزنس کنگے یا اے کار کنگے یا اے کنگے، نی ابے چے واسطے ابے کام کے ما سنائے نا وتی ٹیما چیا ضائع بکنا نا۔ تو آئی ءَ دل ایر کنگے واسطہ بھی آئی ءَ سنائیں۔ بیتگاں پرانے مردمے، بیتگاں آ ترا تئی کو ہمیں الجھنے توکا کو سلجھن والا مسئلہ بیاریتے۔ کو انچے ترا گپے بکشی جو آئی ءِ توکا تئی الجھن یعنی جو استی نا ختم بہ بی۔ تو دوستو، مطلب موضوع تو یہ باز مزنے، یہ دریائے ڈولے موضوع ہیں، صحیح ہے نا؟ یہ جو منی خیالات انت توکا خبر بیتگاں، ما ہمایانی تئی ما اظہار کتا، انگا بھی بازے گپ استے، لیکن انچو بھی یعنی مردم اج کل جو استی نا چارنتے، مردم آنا لوٹی، یعنی لطیفہ لوٹی، گانا لوٹی، اے لوٹی، آ لوٹی، نی مئے ڈولے خشک جو لیکچر استاں، آئینا ما چاہنا کہ 2 منٹ، 3 منٹ کسی اش کننتے، واپا یعنی آ یعنی اش نہ کنا تو ما بھی چاہے گیا کہ ہمت بکنے، اش بکنے، اے ہبراں چی یعنی کچھ بسمجھے، صحیح نا؟ وتی تاکہ آئندہ نسلے توکا، آئندہ نسلے واسطہ بھی شما کچھ وتی گپ دگہ چشن، مثال شمے ذہنان توکا ببیاں۔ اے دنیا صرف یک یعنی سطحی دنیا نہیں، اشی روحی اور روحے توکا محبت موجود ہے۔ صحیح نا، روحے توکا چاہت موجود ہے، دگہ اے مارا برقرار ایر کنگی ہے۔ مارا صرف وتی یک جنک تک اے محبت محدود نہ کنگی ہے۔ مارا اے محبت عالمگیر بنائنگی ہے۔ ما انسان ذات ءَ محبت کنگ بہ سکے۔ آئی ءِ کلر، آئی ءِ چہرہ، آئی ءِ ذات، رنگ و نسل ءَ ما مچاریں۔ مارا انسان ذات ءَ گما محبت کنگ، جب تو انسان ذات ءَ گما محبت کنگ سکے، تو وتی گما وت محبت کنگ سکے، چیا کہ تو وتارا بھی یک انسان ذاتے سمجھے۔ صحیح نا؟ وتارا مختلف قسم خولانی توکا ما بند کتا، اے خولاں چہ ما بکشیں۔ ہاں، وتی علاقہ، وتی ایریا سجینا چہ پہلے اللہ تعالیٰ گوشی وتی گما محبت بکن، وتی فیملی گما محبت بکن، وتی پڑوسی رشتہ دار، اعزا و اقاربانی گما محبت بکن، وتی ہمزمانانی قبیلہ گما محبت کن، وتی ہمزمانانی گما محبت کن، وتی ملک گما محبت کن، وتی دھرم گما محبت کن، گڑا عالمگیر انسانیت واسطہ محبت کن۔ صحیح ہے نا؟ تو انسانیت جو استی نا، آ سجینا چہ مزنیں چیزے، آ بلی یک ترا چہ یک مخالف مذہبے گیں، ترا چہ یک الگ یعنی جو استی نا زبان یا کلچرے گما آئی تعلق ہے، لیکن حقیقت ءِ توکا تو آئی ایشی توکا قصور نہیں نا۔ آئی اللہ تعالیٰ ہر جاگہ پیدا کتا، ہر ماحول ءِ توکا ہما ہستے تو تئی ڈولے منا احساسات و جذبات ایر کنوکیں انسان ہے نا۔ او آ اگر تئی واسطہ ظالم بنی رہو، گڑا تئی حق ہے کہ آئی گما نفرت کنگے۔ صحیح نا کہ یار اوکے تو بھی انسان ہے، ما بھی انسان ہے، تو منی وسائل تو مور نا۔ ما انگو یعنی ترا انچو چشین دیگیاں، لیکن تو مطلب لٹے گونے تو منی وسائل، منی لوگے دانے جو چشینے ہستے، منی مچیانا سمندرا چے گرگئے برگئے، منی ماہیگیر بزگ شدیک کے، منی ملکا چے تو سور کشگئے برگئے، منی یعنی لوگے توکا منی جنینے دست خالی، آئی دستا سور نہیں، آئی دستا چاندی بھی نیستے۔ صحیح ہے نا؟ منی تو تمام قسم وسائلاں گیساں برگئے، منی لوگا جو ہستے نا، میں دارانی گما جو ہستے نا، کنور بے گئے۔ صحیح ہے نا؟ منی ملک ءِ تو ہر چیزیا برگئے۔ آئی ءَ گما تو نفرت کت کنے، آئی ءَ گما تو جنگ بھی کت کنے، آئی ءَ گما تو نظریاتی چشین بھی کت کنے۔ باقی اے محبت ءِ پیغام ہے، پیار محبت ءِ پیغام ہے۔ ایشیا من ہمیشہ جو ہستی نا وتی گما اور بکنے۔ جب اگر شمے کرا کردار دگہ، محبت دگہ، پیار نیستے، سمجھو گڑا انسان نیستاں۔ باقی ہما جو اینیمل انسٹنکٹ، آ تو جانور ءِ توکا بھی ہستے، مئے توکا بھی ہستے۔ مارا جو ممتاز بنائینی، مئے کردار بنائینی تے، جو آئی ءِ توکا یعنی محبت ہستے، آئی ءِ توکا مئے اخلاق ہستے۔ چیا کہ اگر تئی توکا پیار والا حس جمالیات ہستے، حس جمالیات ہی ترا یک محبت کنوک انسان بنائینی۔ صحیح ہے نا؟ تو وتی اے محبتاں برقرار بکنے۔ بس منی خیال ءَ ما نی جو ہستے نا وتی لیکچر ختم کنا۔ مع السلامہ۔